جئي جهوليلال منهنجو نالو رڪشيتا ڏوڏواڻي آهي مان اٺين درجي ۾ پڙهندي آهيان مان جوڌپور راجسٿان ۾ رهندي آهيان اڄ مان توهان کي مٽيء مان سون بنائڻ وارا سنڌين جي باري ۾ ٻڌائيندم ڀڳوان جهوليلال جي پناهه ۾ ڪامياب آهن سنڌي ڀڳوان جهوليلال جي پناهه ۾ ڪامياب آهن سنڌي اسان سنڌي پاڪستان جي سنڌ پرانت مان آيا آهيون اسان سنڌين جي سنکيا ڀارت ۾ لڳ ڀڳ 38 لک آهي پر ڀارت کان به وڌيڪ سنکيا سنڌين جي اڄ به پاڪستان جي سنڌ پرانت ۾ آهي. اسان سنڌين جي پهچان اسان جي سرنيم سان ٿيندي آهي. ڇو جو اسان جي سرنيم جي پٺيان آني، واني يا ناني لڳندو آهي. جيئن ڏوڏواڻي، ڪرناڻي، ڪرپلاڻي، ساڌواڻي، مولاني، ڪندناڻي، سبناڻي، لکاني، واسواڻي. اسان سنڌين واپار جي کيتر ۾ ئي نه باقي سڀن کيترن ۾ به پنهنجو نالو ڪمايو آهي جيئن سورڳيه رام ڄيٺملاڻي سر دنيا جا نمبر ون وڪيل دنيا جي نمبر ون وڪيل جنهن وڪالت جي کيتر ۾ پنهنجو نالو ڪمايو آهي بالي ووڊ جو اڀرندو ستارو رنوير سنگهه ڀاوناني جنهن فلمي دنيا ۾ پنهنجو نالو ڪمايو آهي تڏهن ته چيو ويو آ، مٽيء مان سون بنائڻ وارا سنڌي. اسان سنڌين جي شمتا وياپار ڪرڻ ۾ به ڏاڍي سٺي هوندي آهي. تڏهن ته اڌڪتر سنڌي غريب نه هوندو آهي. اسان سنڌي ڪو به ڪم ڪيون، ان ڪم ۾ اسان کي ڪيئن وڌيڪ مان وڌيڪ لاڀ ڪمائڻو آهي، ان جي سڄي جانڪاري اسان کي هوندي آهي. اسان سنڌي ڪنهن به ڪم کي ننڍو يا وڏو نه سمجهندا آهيون. اسان سڀن ڪم کي هڪ سمان مڃندا آهيون. اهو ئي هڪڙو وڏو ڪارڻ آهي ڪي اڌڪتر سنڌي غريب نه هوندو آهي. اسان سنڌي ڪنهن به ڪم ڪيون ان کي پنهنجي پوري محنت ۽ لگن سان ڪندا آهيون. تڏهن ته چيو ويو آهي مٽيء مان سون بنائڻ وارا سنڌي. اسان جي محنت ۽ لگن ئي اسان کي هر کيتر ۾ اڳيان رکندي آهي. ڀلي اسان سنڌي پنهنجي ملڪ کي ڇڏي ڪري پرائي ملڪ ۾ اچي وياسين. پر اسان وياپار جي کيتر ۾ ئي نه باقي سڀن کيترن ۾ به پنهنجو نالو ڪمايو آهي. تڏهن ته چيو ويو آهي آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي اي خاڪ کي سون بنائڻ وارا سنڌي آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي شاهه سڌن سواميء جي برسي وارا نس نس ۾ بهي ٿي جنهن جي سنڌو ڌارا هو هو شاهه سڌن سواميء جي برسي وارا نس نس ۾ بهي ٿي جنهن جي سنڌو ڌارا پرمل ڪي باغ بنائڻ وارا سنڌي پرمل ڪي باغ بنائڻ وارا سنڌي او آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي ۽ خاڪ کي سون بنائڻ وارا سنڌي آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي شاهه سڌن سواميء جي برسي وارا نس نس ۾ بهي ٿي جنهن جي سنڌو ڌارا هو شاهه سڌن سواميء جي برسي وارا نس نس ۾ بهي ٿي جنهن جنهن سنڌو ڌارا پرمل ڪي باغ بنائڻ وارا سنڌي پرمل ڪي باغ بنائڻ وارا سنڌي او آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي آنڌيء ۾ آنڌيء ۾ آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي ۽ خاڪ کي سون بنائڻ وارا سنڌي آنڌيء ۾ جوت جڳائڻ وارا آنڌيء ۾ جوت جڳائڻ وارا آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي ۽ خاڪ کي سون بنائڻ وارا سنڌي جئي جهوليلال.